अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। ऑनलाइन कुरान टीचर पर मैं आपके वेलकम करता हूँ। इंशाअल्लाह आज हम सूरत वाक़िआ का दूसरा सबक तजवीद के साथ सीखेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिअक्वाब वअबारीक़ वकअसिम मिन मईन। बिअक्वाब वअबारीक़ वकअसिम मिन मईन। ला युसद्दऊन अन्हा वला युनज़िफून। ला युसद्दऊन अन्हा वला युनज़िफून। वफ़ाकिहतिम मिम्मा यतखय्यरून। वलहम तैर मिम्मा यशतहून। वहूर عين كأمثال اللؤلؤ المكنون. كأمثال اللؤلؤ المكنون. جزاء بما كانوا يعملون. جزاء بما كانوا يعملون. لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما. وأصحاب اليمين ما أصحاب اليمين. وأصحاب اليمين ما أصحاب اليمين. في سدر مخضود. في سدر مخضود. وطلح منضود. وطلح منضود. وظل ممدود. وظل ممدود. وماء مسكوب.
وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة بأكواب وأباريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة